آ جاؤ ہیپی بھائی، آ جاؤ۔ السلام علیکم گائز، میں تہاݙا اپݨا دوست عدنان، تے تساں میرا چینل ویہدے پئے وے عدنان کراچی vlogs. Welcome back, new vlog دے نال حاضر ہویا۔ امید کردا تساں سارے ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں ساریاں کوں سلامت رکھے۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، مہربانی کرو، میں ویہدا ٻیٹھاں، جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ کر لیا وے سبسکرائب؟ اگر فیس بک تے ویہدے پئے وے تاں پیج کوں فالو کر گھنو۔ اڄ دا مزیدار سپیشل ولاگ سٹارٹ کردے پئے۔ اس ٹائم جیڑھا نا فل تیار ہو تے بیگ شیگ پا تے ویندے پئے۔ سب توں پہلے تاں یار میری جیڑھی نا واچ آئی نا، جیڑھی میں پہننا واں، او جیڑھا نا خراب تھی چکی آئی۔ تاں ہݨ سب توں پہلے جا تے آپ دے واسطے گھڑی لوݨی، اچھی جئی گھڑی لینے، گھڑی لے تے بعد جیڑھا نا ہݨ ویندے پئے اتھاں مال ہے پیا ہک مشہور، اتھوں ونڄ جیڑھا نا گھڑی لینے۔ کیڑھی مارکیٹ ویندے پئے ہیں بھائی؟ بولٹن ہے، بولٹن ہے جیڑھی ہے، تہاکوں چل تے وکھینے۔ یار، اے او بس ہن پیاں 50 روپے پورا کراچی گھمو، تہاکوں گھمیسن ودیاں۔ اے آ دیا۔ آ جاؤ ہیپی بھائی، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ۔ ہݨ سامݨے وینے اتھاں جیڑھا نا بازار ہے پیا۔ اڄ مارکیٹ تاں بند پئی ہے، سنڈے، تہاکوں پتہ ہے سنڈے کوں بند ہوندی ہے نا دکاناں۔ تاں کوئی دکاناں کھلی ہوئیاں پئین، دعا کرو کہ ساکوں جیڑھا نا گھڑی پسند آ ونڄے کوئی اچھی جئی نا۔ گائز، گھڑی گھن گھدی ہے، چیک کرو۔ ایکوں توں ونڄ چھوٹی کروینے، میرے سائز دی بݨوینے۔ اے بھائی چھوٹا کردا پیا کوئی میرے سائز دا۔ گائز، اے میرے سائز دی ہو چکی ہے بالکل۔ چیک کرو۔ ہݨ واپسی ویندے پئے، گاڑی اچ آ تے ٻہنے۔ ہݨ اڳاں the plan تہاکوں ݙسینے کہ اڳاں the plan کیا ہے۔ اڄ صدر سارا بند پیا، سنڈے ہے نا، سنڈے کوں آف ہن ساریاں دکاناں۔ تاں گھڑیاں وی ساکوں بس گزارے ملین، خاص کیا نہیں نا۔ تاں اساں آکھیا چلو اڄ دے ݙینہہ جیڑھا نا ویڈیوز وغیرہ بݨاؤں تاں لے گھنوں، لیکن انشاءاللہ ٻہوں جلد اچھی لیسوں نا، امپورٹڈ۔ گرم ہو ڳئی فل گڈی یار۔ یار کوئی پتہ نہیں کݙے ویندے پئے، بس جݙے ویسوں تہاکوں وکھیسوں، تساں ساݙے ولاگ دے نال رہوݨے، ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، بیل آئیکن کوں پریس کرݨے، تاکہ اڄ دا مزیدار ولاگ سٹارٹ کروں۔ اے ساݙی کراچی دے خوبصورت خوبصورت ویو ہن پئے۔ اے سارا جیڑھا نا ماحول پنجاب والا، ایویں لڳدا ہے کہ پنجاب آ ڳئے۔ گائز، ویندے پئے ہیں بنوڑا، پلان بݨ چکا ہے بنوڑے دا نا، تاں بنوڑا چل کے تہاکوں وکھینے۔ کافی ݙینہہ ہو ڳئے نا، تقریباً نا 7 توں 8 مہینہ بعد ویندے پئے بنوڑا نا۔ پہلے وی ڳئے سے ہک واری، یاد ہوسی تہاکوں، ولاگ اساں آیا ہئی۔ او اساں کشتی تے ڳئے سے نا، سمندر دے وچوں سیل کردے ہوئے۔ اڄ اساں بائی روڈ ویندے پئے ہیں۔ بائی روڈ دا اڄ تہاکوں وکھیسوں کہ کتنا دور ہے پیا نا، تقریباً کوئی 15، 20 منٹ سفر کر لیے، تھوڑا جیہا ہور رہندے، او کر تے ول بنوڑا پہنچ ڳئے۔ سامݨے چیک کرو، ہاکس بے مینوڑا بیچ لکھا ہویا۔ Continue on to Copier Road for 3 kilometers. اتھوں ٹکٹس۔ سامݨے چیک کرو گائز، سنسان ہی سنسان۔ روڈ انجوائے کرو شہزادو، روڈ ویکھو تساں، باقی ڳل چھوڑو۔ پنجاب والی کار سارا سسٹم ہے اتھاں۔ گائز، پہلے جیڑھے نا، اے روڈ کائنی بݨا ہوئے نا، تہاݙے سامݨے ہݨ ٹول پے کیتے نا، پیسے ݙتے، ٹیکس لیا نے، تاں انہاں ہک روڈ بݨایا نا، جیڑھا ڈائریکٹ مینوڑا تے ویندا نا، تاں شارٹ کٹ روڈ۔ پہلے جیڑھا ساݙے سب ویندے ہاسے کشتیاں تے نا، تاں کافی لوگ ہوندے، تہاکوں پتہ ݙردے نے کشتیاں تے، نہیں ونڄ سڳدے۔ سو میرا پہلے کم سے کم 4 توں 5 منتھ یا 6 منتھ پہلے دا ولاگ ویکھ لو، اساں کشتیاں تے ڳئے سے نا، تاں ہݨ اے روڈ بݨ چکا ہے۔ ہݨ کم ٹائم لڳدا ہے، بندہ روڈ توں بائی روڈ ونڄ سڳدا ہے، فیملی نال، جیندے نال۔ 5 کلومیٹر تے ٻہوں اچھا انہاں کم کیتا نا۔ اے روڈ ہے پیا سارا ہݨ نا۔ اڳے روڈ ہائی صحیح، لیکن او ٻہوں دوروں آئی نا، تقریباً 2 توں 3 گھنٹے لڳ ویندے ہن، ذلیل ہو تے ونڄݨا پوندا ہئی۔ ہاں، لیکن اے ہݨ جیڑھا نا وچوں بائی روڈ سمجھو ہک موٹر وے ہے پیا، سدھا سدھا۔ تقریباً اساں پہنچݨ والے ہیں بس۔ گائز، ڳالھ ایویں نا، ہیپی بھائی جیڑھا نا لسی لوݨ ڳئے، ساݙا دل کر لیا، میں آکھیا لسی پیوں، چیک کرو، لسی والی دکان تے ڳیا کھڑا ہیپی بھائی۔ اساں وی وینے لسی پینے یار، گرمی آئی پئی تھوڑا۔ پورا پنجاب والی کار منظر ہے اتھاں جیڑھا نا، اتھاں گڈی اساں پارک کر ݙتی ہے سامݨے۔ ہاں ہیپی بھائی۔ عدنان بھائی دے کم چیک کرو۔ تے اے نا اپݨا گیٹ کھول تے آ ڳئے، اے گیٹ بند کرݨا ہے، لڳا تو خود ہی زیادہ گیٹ بند کرݨا ہے، سمجھ نہیں آئی۔ خیر یار، گیٹ جیڑھا ساݙی آپ دی گݙی ہے، پرائی تھوڑی ہے۔ بھائی جان ہوری لسی بݨیندے ٻیٹھے نے۔ چیک کرو۔ فریش فریش جیڑھا نا لسی آ چکی ہے، ایمی بھائی جیڑھا نا فل ایکشن ہوئے، سارے بھائی کھاندے پئے۔ تھوڑی پی ہے بھائی، تھوڑی پی، تھوڑی پی۔ میری جیڑھا نا بھائی بݨیندا پیا، میری مٹھی ہے بھائی نا، اے نمکین پیندے پئے۔ میری لسی وی آ ڳئی ہے۔ آؤ اگر تساں پیوݨی تہاکوں وی پیوینے، چیک کرو۔ کمال۔ چلو بھائی، ہݨ ویندے پئے۔ مزہ آ ڳیا، میں تاں جیڑھا نا کمال دی لسی آئی، پنجاب والی کار آئی۔ ہݨ بعد نے اڳاں منوڑے دا سفر جاری ہے پیا۔ گائز، اتھاں گاݙی پارک کیتی ہے، اتھاں ہک لوکیشن ہے، اتھاں ویڈیوز وغیرہ بݨینے۔ کافی عوام اتھاں آئی ودی ہے نا، تو اساں آکھیا اساں وی کیا انہاں جا تے وزٹ کروں کہ کیا ہے نا اتھاں۔ منوڑا کائنا پہنچے ہیں، منوڑا ویندے پئے سے، لیکن اے لوکیشن سانوں ملی ہے، اساں آکھیا چلو ویکھ لینے نا کیا ہے بھائی جا تے نا۔ پارکنگ وغیرہ کھڑی ہے، سارا کجھ نا، اتھاں گڈیاں وغیرہ۔ پچھدے ہیں کہ اس سائیڈ تے کیا ہے نا۔ اگر کوئی اچھی لوکیشن ہوئی تو وت ویسوں ہی میں سفر نہیں کردے نا۔ اے لڳا منوڑا، پیو، منوڑا ویکھ لو۔ اے اندر کیا ہے؟ یہ اندر؟ بیچ ہے۔ پانی ہے؟ گھومنے کی جگہ اچھا ہے؟ اچھے آ جائے یار۔ دنیا دے کھانے میں کھاوݨ۔ گائز، اڳاں ویندے پئے، اساں آکھیا کیا ہوئی تے جیڑھا نا ٹائم ضائع کروں۔ مین جگہ اڳے اڳاں چل تے ویندے نا، جو وی ہے۔ اڳاں ویندے پئے ہوں۔ گھر بڑے ہوئے نا، لوک رہوݨ آندے نے میرے خیال۔ کیا دکھانا انٹرٹینمنٹ۔ سامݨے چیک کرو، پاݨی پاݨی ہے۔ اے پتہ نہیں صاف پاݨی ہے، گندا ہے، اللہ بہتر ڄاݨدے۔ کشتیاں کھڑیاں۔ پاݨی پاݨی ہے سارا۔ نیوی دے علاقے چ آ ڳئے ہیں، ٻاہر جیڑھا سارا سرکاری آفس ہن پئے۔ تے تاں ہی انہاں جیڑھا نا ساݙی چیکنگ وغیرہ صحیح طرح کیتی رہے۔ اتھاں کیمرہ وی الاؤ کائنی ہے، میں تہانوں کائنا وکھا سڳدا۔ اے جیڑھا نا سارا وچوں نا جگہ ہوندے ہوئے نا انہاں دے علاقے نیوی والیاں دے، تے ول وائیں تے منوڑا پہنچسوں۔ پاکستان نیوی اکیڈمی۔ اے ہݨ تقریباً بس پہنچݨ آلے اساں۔ بیچ آ ڳئی ہے۔ اے پتہ لڳے جی مری دے علاقہ ہے۔ گائز، پہنچ آئے ہیں۔ Welcome to Manoora beach. Parking کتھے ہے؟ ہݨ اندر انٹر تھیسوں، گڈی وغیرہ صحیح جگہ تے سیف تے پارکنگ کر گھنوں، پارکنگ کر تے اس باوجود اندر وینے۔ اندر تہاکوں وزٹ کرویسوں سارا۔ رش بہت زیادہ لڳدا پیا ہے۔ Parking area. آنے دو، آنے دو، آنے دو۔ بس۔ گڈی پارک کر ݙتی ہے۔ لو۔ چھوٹا بیگ چا کے انہاں نے کنگھی وغیرہ پئے سونا کم آسی، ول تہاکوں پتہ شوٹنگ دے دوران کم آندے۔ چشمہ وی چا لیا۔ گائز، اساں تھوڑا ٻہہ ڳئے، میں کجھ تھوڑا کھا گھنوں ہلکا پھلکا نا، تاں ول جیڑھا نویں سوں شوٹ وغیرہ کرسوں، ول منوڑا وکھیسوں، تاں سارا سمندر وکھیسوں۔ اس توں پہلے ہلکا پھلکا چائے وغیرہ یا کجھ کھا گھنوں نا، تاں ہݨ آرڈر ݙتے، آ ونڄے، ول کھا تے جیڑھا نا اڳاں ویندے پئے، اڳاں دا تہاکوں ماحول وکھیندے۔ چکن فرائز کھاوݨے، تاں ونڄو تہاکوں وی کھویندے۔ گرما گرم چائے آ چکی ہے، پیوݨی تاں آ جاؤ۔ ہے بھائی۔ چینی ڈالو اپݨی مرضی دی۔ میرے میں بھی ڈال دو۔ اوکے۔ چلو۔ گائز، ہݨ ویندے پئے اڳاں طرف۔ مین منوڑا تہاکوں چل تے او وکھینے۔ سامݨے ویندے پئے، ہݨ اندر انٹر تھینے۔ اندر انٹر تھی چکے ہیں۔ چیک کرو۔ بھائی جان، جان والا مل گیا۔ اساں پہلے ٹکٹ لے چکے ہاسے۔ ہاں۔ بھائی آکھے نہیں لوݨی ٹکٹ۔ وی آئی پی، وی آئی پی جگہ گھمائی اور اچھی اسٹینڈرڈ جگہ ہے۔ میں آپ کے ساتھ ہوں انشاءاللہ۔ بھائی کا میں نے آپ بھائی جان والا مل گیا، چیک کرو، محبت رکھو۔ اچھا۔ بھائی کی میں نے ویڈیو دیکھی 11 بجے۔ اچھا۔ تو میں نے بولا کہ بھائی آ جائے، تو میرا دھیان تھا۔ ابھی دیکھا آپ کو تو میں نے بولا یار ادھر آئے تو میں ان سے بات کروں، لیکن بندہ گیا ٹکٹ لینے، سوری۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں۔ منوڑے بھائی سارے ملے ہیں۔ رحیم یار صاحب۔ رحیم یار دیو، ویڈیو میں دے دو میری۔ لائک ایک ہی نہیں کردے۔ ہاں، بولو کتنا کی دیو؟ ٻہوں زیادہ ہے پیا، ماحول ٻہوں پیارا ہے اتھوں دا نا۔ سامݨے تلے تہاکوں پتہ ہے لوک انجوائے کردے ہوندے، پاݨی پاݨی ہے۔ ڳالھ ایہ ہے کہ نا، ٻہوں ہی پیارا ویو ہے، ٻہوں ہی پیارا ماحول ہے۔ تہاکوں پتہ ہے، سیویو تاں اکثر ویندے، لیکن اتھاں کائنی آئے نا، اے سیویو توں وی آؤٹ کلاس دی جگہ ہے بھائی نا۔ سیویو دی مٹی جیڑھی نا بھائی، اے براؤن۔ سیویو دی مٹی جیڑھی ہوندی ہے، او تہاکوں پتہ ہے، وائٹ ہوندی ہے نا، اے براؤن ہے۔ ساݙے چپل وی خراب تھی چکی ہے۔ تاں ہݨ ویندے پئے ٻاہر، جتنی ویڈیو وغیرہ بݨاوݨی ہے، بݨ لئی ہے ویڈیو۔ اڄ خاص ٹور دا مزہ کائنی آیا، لیکن اے ہے کہ ساݙا ولاگ اچھا بݨ ڳیا، امید ہے کہ تہاکوں پسند آسی۔ ٻہوں محنت کیتی ہے، ولاگ کوں پیار ݙیوݨا تہاݙا کم ہے۔ باقی ہیپی بھائی چیک کرا پورا نظارہ۔ سورج کیسا پیارا آ رہا ہے۔ آل ٹو آل ویو نظر آندا پیا ہوسی۔ اتنے لوک وغیرہ ودن، ہر چیز کیسا کمال ہے۔ مٹیاں کھیݙدے پئے نے، کیا ڳالھ ہے؟ اے گائز، کیڑھا کھیݙݨ دا طریقہ ہے؟ اے کیڑھا کھیݙݨ دا طریقہ ہے؟ اے بھی نواں کھیݙݨ دا طریقہ ہے۔ اے نواں کھیݙݨ دا طریقہ ہے، کیا کرنا ہے؟ یہ بتا سکتے ہیں؟ بچپن یاد آ رہے ہیں ان کو۔ اے جیڑھے نا فل، او کار دے وچ بندہ پور ݙیندے۔ ہݨ ہک کھوتا ٻیٹھا ہے، کجھ ایویں کھودسی تلے، ابھی جے بندہ سم ویسی، اتے مٹی گھت ݙیسن پوری۔ مٹی دے وچ بندے نوں جیڑھا نا، نہ ݙیندے نے، اے کھیݙݨ دا نواں سٹائل ہے۔ ہݨ ویندے پئے اساں اڳاں واپسی۔ ہاں ہیپی، ہیپی بھائی دی ویڈیو بݨا لوں۔ پئے واپسی، پاؤں سارے گندے تھی چکے ہیں، چیک کرو، چپل وی خراب تھی چکی ہے۔ ہݨ ویندے پئے واپسی۔ اگر کوئی اتھے آوݨا چاہے تاں اتھوں دا پہلے ماحول ویکھ گھنو، ایویں سارا سسٹم ہے پیا۔ اندر انٹر تھئے ہاسے، توں ہݨ واپسی ویسوں۔ لوک آندے پئن، لیکن اساں جیڑھے ہݨ ویندے پئے، تھک ڳئے ہیں یار۔ ہݨ ویندے پئے ہیں واپسی یار۔ ہݨ ویندے پئے ہیں واپسی۔ اڳاں دا کوئی پلان کائنی کیا ہے، اگر کوئی امپورٹنٹ پلان ہویا تاں ضرور شیئر کرسوں، کتھائیں ونڄݨا ہویا تاں۔ فی الحال اتھوں جیڑھا نا جاندے پئے ہیں واپسی دی سائیڈ تے گھر دی طرف نا۔ شام تھی چکی، ٹائم میرے خیال 6 وڄ ڳئے۔ گائز، باربیکیو ریسٹورنٹ تے آ ڳئے، تو کھاݨا کھانے ہیں، بھوک لڳ ڳئی ہے۔ تہاکوں پتہ ہے ساکوں بھوک بڑی جلدی لڳدی ہے۔ باربیکیو ریسٹورنٹ تے آ ڳئے، گاڑی کوں ݙے ݙتے انہاں کوں، اے خود پارکنگ کرسن، اساں ویندے پئے اندر۔ ہیپی بھائی نہیں آیا؟ بھائی، بھوک لگی ہوئی ہے مجھے جو ہے نا بہت زیادہ۔ اچھا۔ یقین کرو کہ مجھے بھوک اتنی لگتی ہے تو میں کیا بتاؤں، لیکن میں جاتا کہاں ہے، یہ سمجھ نہیں آتی۔ ویندا کیݙے ابھی۔ کافی لوگ کہتے ہیں، "عمران بھائی، کھادا پیتا کرو، صحت بݨائی کرو"، لیکن میں خود سمجھ نہیں آتی کتنا کھانے، ویندی کیݙے۔ ہیپی بھائی دیکھو، کھا کھا تے موٹا ہو ڳیا نا۔ تو موٹا ہو ڳیا، میں نہیں ہویا۔ اے دے راز ہوندے نے۔ ہاں، ݙس چا۔ کیڑھا راز؟ شادی کرݨ توں بعد بندہ موٹا ہو ویندا۔ شادی کرو دا مطلب؟ ہاں۔ ٹھیک ہے، رابطہ کرو کوئی شہر ہے تاں کمنٹ وچ۔ بری بات۔ انہاں رائتہ پہلے بھیڄ ݙتے ساݙی بھوک ودھاوݨ واسطے۔ کیسا ہے؟ مزیدار۔ میں وی رائتہ ٹیسٹ کردا پیا، تہاکوں ݙسینا کیسا ہے۔ کمال دے میں تاں۔ گائز، آ جاؤ اگر تک کھاوݨا ہے تاں۔ بھوک لڳی ٻیٹھی ہے، کوئی آوے نہ آوے، کھانا ہے۔ بولی تھی نا۔ آ ونڄو اگر تک کھاوݨا ہے تاں۔ گائز، کھاݨا وغیرہ کھا لیے، بالکل جیڑھا نا اینڈ ہو ڳیا ہے۔ جلدی منگوایا پئی بھائی، کیا چکر ہے؟ ویندے پئے شاپ تے۔ زیادہ تھک ڳئے ہیں یار، یقین کرو، اینڈ ہو ڳیا۔ گائز، پہنچ آئے شاپ تے۔ گائز، پہنچ آئے شاپ تے۔ کافی جیڑھے نا حالت، تھک ڳئے ہیں بہت زیادہ۔ یہ کیسا لڳدا پیا، چیک کرو، نال کراچی دا VIP۔ ہاں بھائی، گائز، ڳالھ ایویں کہ اس ولاگ کوں میں زیادہ وݙا کائنا کرساں، اس ولاگ اتھائیں کریساں اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر میرا ولاگ اچھا لڳے، میرے چینل کوں سبسکرائب کرݨے، اگر فیس بک تے ویندے پئے، ساݙے پیج کوں فالو کرݨے۔ انشاءاللہ نیکسٹ اچھے توں اچھے ولاگ دے نال حاضر ہوسوں۔ اللہ حافظ۔